Voilà, donc bonjour tout le monde. Aujourd'hui, on va commencer la correction de l'examen blanc numéro 2. Un examen est composé de 5 exercices. En fait, je vais commencer par la correction de l'exercice numéro 3. Donc, l'énoncé est comme suit. On considère la matrice A suivante. A est égal à 4 moins 2, 2 moins 1, 3, 1, 1 moins 1, 5. Question numéro 1, on cherche à déterminer le polynôme caractéristique. 2, donner les valeurs propres. 3, A est-elle diagonalisable? Des justifications. Et la question numéro 4, en admettant que A elle est diagonalisable, on cherche à déterminer P, la matrice des vecteurs propres, ou D, la matrice des valeurs propres, telle que A est égal à P fois D fois P moins 1. On a des types d'exercices classiques en termes de diagonalisation. On est d'accord? On va attendre le 4 ou le 5. L'objectif est juste de faire l'exercice numéro combien qu'on cherche à corriger. L'exercice numéro 3. Voilà, l'énoncé et j'essaie de prendre la matrice A. Question numéro, je vais faire correction. Donc là, j'avais la matrice A. Et il me demande de déterminer le polynôme caractéristique. Là, généralement noté PA de lambda. PA de lambda نتاعنا هو le déterminant de A moins champ. Lambda est 3. Voilà, moins lambda est 3. Voilà, moins lambda est 3. Mais donc, on a dit نفس البرانسيب وناخذ A ونعمل moins lambda diagonale. هذه إيتر 3. Voilà. Donc là, j'essaie de lambda شنو قلنا لنا إيتر mais نحط لنا إيتر est égal. مش ناخذ هذايا ولا؟ Voilà. نحطه sous forme d'un déterminant. نعمل 4 موان لامدا 3 موان لامدا. voilà نحط sous forme. Voilà. Donc لنا نجي نعمل 4 موان لامدا نتاعي هذه. Voilà. 4 موان لامدا. لنا 3 موان لامدا. 5 موان لامدا. ولنا باش نعمل 5 موان لامدا. سي بون؟ بي. لنا كيفاش؟ تخدمها بالديترمينون. Oui. بالديترمينون بيان سور خاطر هو البولينوم كاركتيرستيك سي ان ديترمينون. هو الديترمينون دو ا مو لامدا اي 3. لازم نحط لك لو دو بار ونعمل مو لامدا على دياغونال برينسيبال. بعتالي اسمع ساعات نلقى ستركتور معناها اون ليني ولا اون كولون اللي نجم نخدم بها ديريكتومون. تو لنا لو كان تغزروا باغ اكزومبل اسكو عندي حاجه نجم نخرجها اون فاكتور فماش حاجه باينه لنا اذا كان باش نعمل ريزونمون اون تيرم دو ليني ولا اون تيرم دو كولون. ما هو لازمني كي نديفلوبي اني البولينوم هذايا كي اذا كان باش نخدموا بالريزونمون بلوس موان بلوس العادي نتاعنا باش نلقى بولينوم دوردر 3 اللي هو الريزولوسيون تاعو صعيبه خاطر باش نحطوا ايكال زيرو. كي باش نخدم هيك نعمل بلوس موان وبلوس ونحط بلوس فوا البيفو هذايا ونشطب ونضربه في المينور ونخدم كيما الطريقه نتاع الباك القديمه. ماهيش افيكاس الحكايه خاطر باش يعطيني بولينوم ولازمني نحطه ايكال زيرو والبولينوم دوردر 3 كي يبدا ايكال زيرو سا كوز ان بروبليم. هلا هما عندي سوليسيون ايكال زيرو مثلا لما ايكال زيرو نجم نحطها فاكتور هي ونرجع للبولينوم دوردر 2. ما اني لنا في البولينوم هذايا نحاول نلقاش حاجه كومون موجوده في الليني ولا في الكولون ونخرجها اون فاكتور باش نقص على روحي الكالكول. دونك لا فماشي اوبيراسيون نجم نعملها بين الليني وبين الكولون بوتيتر نجمعهم الكل. نعمل الكولون الاولى مع الثانيه بعد نجم نخرجوا 2 موا لامدا او فاكتور. الكولون الاولى مع الثانيه موا لامدا. نجم جو بو فير لو ريزونمون سويفون نجم معناها لنا اذا كان نزيد الكولون باش نزيد افون هذه نسميها كولون ا. هذه كولون ا وهذه نسميها كولون 2 وهذه نسميها كولون 3. ما نجم نعمل ريزونمون بالكولون
ايش نعمل دونك لنا calcul colonne 1 plus colonne 2 Oui, monsieur. plus colonne 2 تنجم تعطيني un truc commun ترى شنو تعطيني لنا 2 plus lambda. 2 moins lambda عاد ولنا باش Oui, تعطينا moins 3 moins 1 باش تعطينا 2 moins lambda زاد كيف تعطينا زيرو. فوالا 2 moins lambda ولنا تعطينا 0 عباره 0 فوا 2 moins lambda هذه صحيح ولا؟ هي 0 هذه عباره 0 فوا 2 moins lambda. نجم نخرج 2 moins lambda en facteur. Oui. ليش تولي عندي 2 moins lambda en facteur en 0. اي شو نمشيو اللي عندي بي ال لامدا تيغال خارج 2 moins lambda لبرا. هذه تخلي بلاصتها لشنو؟ وهذه تخلي بلاصتها لل وهذه تخلي بلاصتها للزي للزيرو وهذه تقعد كولون سي بون لوبيراسيون تاعنا دونك كملنا. باهي تو شنو اللي نعمل ريزونمون اون تيرم دو ليني ليني 1 ليني 2 ليني 3 هات نحام هذوما لي كولون كملت به ليني هذه نسبريمي فوالا. باهي ليني نجم توا نراجع لي ليني شنو اللي نخدم عليه لي ليني باش نعمل ليني 2 موا ليني 1 نخلي ليني 1 بيفو نخدمها سي بون اللي عندنا زيرو. اي فوالا دونك يقال كوا تيقال 2 موا لامدا لنا عندي ليني 2 موا ليني 1 اي كي نعمل ديفيرونس باش تعطينا هذه باش تولي 0 3 موا لامدا موان 2 تولي 5 موا لامدا و 1 موان 2 شو تولي موان 1 فوالا وهذوما يقعدوا كيما هما سي بون. باهي ومن بعد خرجوا 5 موان لامدا موان 5 موان لامدا باش نكتبوا. باهي ومن بعد ثاني شنو باش نلقى عندي دونك لنا ساعه باش نعمل سامبليفيكاسيون مو عندي جو ماكسيميز لو نومبر دو زيرو جو بو سامبليفي نجم سامبليفي هيك على البيفو نتاعي هيك ولا نفس الحكايه ولات عندي نفس الفالور بريسك معاوده هكا طلعت لي 5 موا لامدا و باهي شنو باش يقعد لي دونك بعد 5 موا لامدا فوالا تيغال كوا دونك باش يقعد لي 2 موا لامدا 2 موا لامدا فوا لو مينور ريستون اللي هو فوا لو 5 ريستون موا لامدا موان 1 فوالا باهي 5 موا لامدا موان 5 موان لامدا. باهي دونك نجم نطلع لنا دونك لنا كيسكو المي ريست لنا باش نحط ماتريس دوردر 2 هيك ولا اون تيرم دو هيك 5 موا لامدا ولنا 5 موا لامدا ولنا موان 1 ولنا موان 1 كي نحلها باش تعطيني 5 موا لامدا او كاري اي موان 1 او كاري اي غادي نخش عليه فورمول روماركابل تولي او كاري مون بي او كاري هذه باش تولي 5 موا لامدا 5 موا لامدا او كاري cinq moins lambda au carré 1 moins 1 fois moins 1 تعطي 1 ولا اي وال 1 هذيك نحسبها 1 au carré ولا تبقى نخش عليها عندي فورمول روماركابل a au carré moins b au carré اللي هي تيجي a moins b fois a plus b صحيح ولا؟ دونك نكمل باش تولي عندي تولي 5 موان لامدا موان 1. فوالا 5 موان لامدا موان 1 فوا quoi 5 موان لامدا بلس فوالا 5 موان لامدا بلس
plus 1, 5 moins lambda, plus, allez, tous les plus 1, aïe, on bat, je rate, maintenant c'est égal à 5 moins lambda, moins 1, هذه les 4 moins lambda, Oui, 4. ولنا 5 وهذه باش تعطي 6 plus 6 moins lambda. Voilà. C'est bon. On a fait le polynôme caractéristique نتاعي شنو شكله؟ polynôme caractéristique نتاعي. Voilà. Voilà. لكن نطلع البولينوم كاركتيرستيك صحيح ديريكتومون نجم نطلع les valeurs propres صحاح. Donc la question taille numéro 1, qu'est-ce qu'on vous a demandé? Déterminer le polynôme caractéristique de A noté. On va deuxièmement donner les valeurs propres de A. 2 4 6 اي لي فالور بروبر هاك باش يطلعوا باينين دونك لان ما قلنا نحطوا جمله لان نقولوا لي فالور بروبر لي فالور دو ا سون شكون سون لي سوليوشن بي ا دو لامدا ايغال 0 صحيح ولا؟ ايوه هذه سوليوشن دو كوا بي ا دو لامدا ايغال 0 هات نحط هذه بي ا دو لامدا ايغال 0 مش تعطينا بي ا دو لامدا ايغال 0 تعطي لنا دونك لنا اذا كان جو رومبلاس بي ا دو لامدا بالفالور نتاعها qu'est-ce que ça va me donner باش تعطيني هذه ايغال 0 ايوه دونك لي فالور 2 و 4 و 6 صحيح فوالا دونك هذوما هما ايغال 0 Donc A fois B fois C égale à 0. On a le A égale à 0, ou le B égale à 0, ou le C égale à 0. Et donc là, on a égal à 0. Et de fait, je t'artine. Je nomme les solutions. Lambda égale à 2. Donc si je vais essayer de faire ça, les solutions je connais. Je connais. Lambda 1 est égal à 2, lambda 2. Voilà. Je t'attends à lambda 1. Donc là, lambda 1. Allez, je change de code. 2. Égal à 2. Racine simple. C'est une racine simple. On bat. Lambda 2. Égal à 4. Lambda 2 قديش؟ Lambda 2 est égal à 4. Kif c'est une racine simple. Ou lambda 3 hein? قديش؟ lambda 3 6 est égal à 6. زاد كيف c'est une racine simple. معناها ال A نجم نحط لنا titre de remarque نجم نقول لنا A admet quoi? 3 valeurs propres distinctes. الفين معناها دي valeurs propres. وكي تبدا ماتريس عندها دي valeurs propres distinctes automatiquement تكون diagonalisable. هذاك علاش هو بعثلي il va vous demander quoi la question دارها. ها؟ A est-elle diagonalisable? Justifiez votre réponse. طبعا احنا بدينا نحضروا لحكايه لي دياغوناليزابل. دونك لنا الرمارك اللي قلتها اني تنجم تكون هي الريبونس على الكيستيون نيميرو 3. فهمت؟ دونك لنا شنو نقولوا؟ تنحيوها الرمارك نقولوا A admet 3 valeurs propres distinctes d'où elle est automatiquement diagonalisable. Toute matrice ayant des valeurs propres différentes, automatiquement c'est une matrice diagonalisable. Qu'est-ce qu'il me demande? Alors, admettons que A est diagonalisable, là, tu as confirmé. Déterminer une matrice inversible P et une matrice diagonale D telle que A est égal à P fois D fois P moins A. احنا ما مستنسين احنا كي نخدموا en fait les valeurs propres نطلع لهم les vecteurs propres. Donc هات نحط الدي نتاعي الساعه يعني qu'est-ce que je cherche là en fait réellement je cherche à déterminer
Donc, la question, c'est quoi? P ou D. Je l'ai على le P ou à le D. D. Voilà. moins 1. Donc là, on cherche à déterminer le P ou le D. Hein? Donc, la question est numéro 4. Voilà. Numéro 4. Déterminant. Qu'est-ce qu'on cherche à déterminant? Déterminant une matrice P inversible, une matrice diagonale D telle que A est égal à P fois D fois P moins 1. هي صعب باش نبدا بالدي. الدي نتاعي ما باش نحط لي لامدا على دياغونال ولا؟ اي فوالا هات نكتب دي ساعة اسهل وبعد نطلع لي فيكتور بروبر اون باراليل. قلنا réellement qu'est-ce que je dois déterminer. Voilà. قلنا باش نكتب الدي نتاعي. الدي شقينا هذوما كل زيروات خاطر دياغونال. 2 4 6. Voilà. وعلى الدياغونال لنا 0 2 4 لنا 0. Voilà. زيرو لنا زيرو لنا زيرو 0. وعلى الدياغونال باش نجيها باش نكتبهم فونكسيون دو لامدا 1 لامدا 2 لامدا 3. هات نحط اعطيني لامدا 1 2. هي باش نعوضها جوست نكتب الكريتور جينيرال وبعد نعوضها. دونك شنو باش تعطيني اون فيت لنا؟ باش تعطيني لنا لامدا 1 ولنا لامدا 2 اللي هما طلعناها ولنا لامدا 3 هاي من بعد لامدا 2 ولنا لامدا 3 وكي نعوضها مون فيت بالكريتور نتاعها شنو باش تعطينا؟ هي باش تطلع لي ماتريس دياغونال. دونك سي جو رومبلاس ايسي كاسكو سافا مي دوني. هذه باش نعوضها بال 2 وهذه باش نعوضها بال 4 وهذه باش نعوضها بال 6 وكي كانت تحصل على الماتريس دي اللي هي سكو الماتريس دياغونال. كاسكو المريست لنا لازم نطلع طلعوا لي فيكتور. باهي توا لنا طلعنا الدي. باهي وافيك دي شنو هي؟ avec D et la matrice de quoi? Des valeurs propres. Alors, on cherche quoi? À déterminer quoi? P, matrice des vecteurs. La matrice des vecteurs propres. وشوفنا احنا كيفاش نكتبوها ال P نتاعنا. ال P ماهوش نجي لنا. باش نعملوا او فوالا البي نتاعي باش تكون الفورما نتاعها هكا باش نجي باش نطلع الفيكتور يو 1 واليو 2 واليو 3. فوالا هذا اليو 1 ومن بعد باش نجي بجنبها باش نحط اليو 2 هكا ولا؟ اي اليو 3 ماشي بي باش دايره بي اي بي هكا يو 2 ومن بعد اليو 3 فوالا. دونك لنا باش نجي نطلع اليو 3 هكا فوالا نحطهم جنب بعضها ما باهي افيك شنو ان فيت لنا؟ فوا يو تيغال لامدا فوا اي متفاهمين هذاك اللي باش نطلعوا به. اما لنا افيك يو 1 شنو تمثل ان فيت؟ افيك يو 1 باش يكون اي بروميي فيكتور اسوسي بروميي vecteur propre A associé à quoi? À lambda 1. Lambda 1 est égal à combien? Lambda 1 est égal à 2. Voilà. ونفس الحكايه لل U2 لل 3 كما كل valeur propre باش نطلع لها الفاكتور propre نتاعها associé pour U2 avec U2 et le H premier تاع دوزيام. مسيو بربي مطلوب منا احنا ريداكسيون كيما هكا في ليكزامان. ماكش مطالبه ما يعني جوست باش نفسر لك باش انت تنجم تتبع. ما انت تنجم بور غاني لو طون اما حاول اعمل خدمه منظمه خاطر انت تنجم في اكزامان اللي يصلح خدمه مبلبزه كي خدمه منظمه بتتري نوتي اكثر فهمت. كما سو كونترانت دو طون تنجم ديريكتومون تمشي تقول ا فوا يو تلقى لامدا فوا يو من غير الفو با فير لا كاستيت. وفما اللي يخدمها بالسوز اسباس اسوسي يجي يقول او دو لامدا ايكال 1 هو لي فيكتور او ابارتونون ا ال 3 تيل كو ا فوا يو تلقى لامدا فوا. فما اللي ياخذها بالسوز اسباس فيكتوريال وفما اللي ياخذها ديريكتومون ا فوا يو تلقى لامدا فوا يو. ما يضيعش الوقت فهمت. فوالا انت في الحالات الزوز تو سورا با بيناليزي. المهم طلعهم صحاح. اهم اللي انت تخدم منظم في الاخر تجيبها غالطه فهمت.
اي Voilà. Donc, là, j'ai عملت description تاع le 1 ou le 2 ou le 3. 4 و 6 مش 2 هذو معي voilà هذه تولي 4 وهذه تولي 6. اي لو تروازيام مش دوزيام. هذا le troisième. Voilà. Le troisième vecteur propre. Donc, أنا باش نخدم pour lambda égale à 2, pour lambda égale à 4, pour lambda égale à 6. هذه donc الخدمة باش نخدمها في الدوزيام enregistrement. C'est bon. Donc là, on s'arrête là à ce stade où je reprends automatiquement donc le temps. Je reprends l'enregistrement.